زوين في الأول. السلام عليكم، كيف تيليم؟ بون سي لا بروميير فيديو دي شغلاكي باطا سيدي قارن يدي سقساين كومون كونستروير لا موندولا كتسرسل المونش بلان كلينيزون بلان دو تويك كوم ولاش ليكول دي تمورتاكي. دونك اون فا ايسيي دابورتي ان بلوس ميم ويلي يخدم جينيرالمون تروح ما تسقسيم ونتقارن راه نعمل انا ونبداو ندير نيمبورت كوا. دونك اسبيرون هذه اللي وينه ونديرو هذه لسونساكي. Donc on va commencer par le premier exemple. Bon, la plupart qui خدمن. La plupart خدمن bon la vidéo qui elle est beaucoup plus destinée à lui اللي خدمن déjà parce que lui اللي خدمن de manière très fausse. Donc on va essayer de corriger quelques trucs. Espérons اللي وين دافني شو عليه. Donc la plupart qui خدمن. La plupart خدمن la table d'harmonie خدمن au même niveau que le manche. مثل la colline, la table d'harmonie, le manche se sont au même niveau. Voilà, donc la méthode elle est fausse, il faut l'éviter. Parce que non seulement la hauteur le chevalier de Sobatas, en plus avec le temps le manche est يخدم, donc les fils n'est d'aline, donc il y aura un arc, les flèches, il servira pas à grand chose. Donc donc il faut l'éviter. La méthode ni ندير خدمة la table d'harmonie avec le manche au même niveau, elle est fausse, il faut l'éviter. Bon, il y a la deuxième méthode, نبدا تنكليني le manche. Bon, هذا نويد هذا يخدم la table d'harmonie تيخدم دو نيفو، هذا سوك دو نيفو، سي سكوانسي هذا يكولي المانش الكورديي sur sont دو نيفو، sur sont هكاكي généralement. Après qu'est-ce qu'ils inclinent le manche. Donc qu'est-ce qui est le problème دي ضارون ضارون d'un problème يتعمل d'un vide ما تسوى تسرسل la table de touche يتعمل d'un vide au niveau de la table d'harmonie. Donc la plupart شو خدمن تفورسين la table de touche الفيد داكي qu'est-ce qui شو خدمن داكي pour rectifier ça لأنه قال تفورسين la table de touche أيوا كنا تكولينا la table d'harmonie. Du coup la table de touche إذا قد الصوب ما تروح تسرسل ما تسرسل لي فيلينك شو سيدارون لي فيلني داكي تسندو لينا طاس ميم سي داكي هادي لي سالمونش مي داكي لي فيل تسندو لينا طاس لانه اذا كاسكيل فون داكي ما سنديقي من الفيد داكي بون جينيرالمون مي لا غيتار مانوش باغ اكزومبل كاسكيل فون دي لا غيتار مانوش ما سنديقي من الفيد داكي تاع سان بو دو بوا دي لا غيتار مانوش سا باس اين باسكو لا غيتار مانوش لا طابل دو توشينس لي فين du coup c'est pas flagrant. Mais par exemple la mondol la table de touche minimum تخمم راكني واحد 7 ما الا فايضه 7 تكمل تشارج الفيد داك تاع 20 بو دو بوا سودا راك تفا la hauteur تفا مقرفه طاس سي ça devient flagrant et c'est pas esthétiquement c'est pas intéressant. Donc bon la méthode bon par rapport à المزوار وثلا mais il a des défauts داك la table de touche تفا تولي طاس. Donc la meilleure méthode est la table d'harmonie هادو راح ضربة. دونك ما نداو دار داكي في قموش ثاني على روزاس ما نداو دار داكي تانكلينيس واحد 2 ملم. لا جو بارل لا طابل d'harmonie بيان سور تخمم داكي تصلا داك اللي كنا دوالين بيان. دونك داكي ما دوالي بيان داكي لا طابل d'harmonie هادو راح ضربة ندور هاكي ندور هاك ضربة مي ديو بون نيك تقموش ثاني بون إلا الديرني باراج بارجينا بسطح مي ديو لاردينا لا طابل d'harmonie تستانكليني 2 ملم. بون يا اون فاصون دو فير ابري بروشينمون تخمم دي فيديو تفهمها ماشي تزمر تخمم شغلاكي. بون ويلي يخدم ديجا سافنا سيرمون مي لي ديبيطون بروشينمون تخدم دي فيديو نبدا تفهمها افيك دي زيكزومبل اي تو. Voilà, donc l'avantage نشوف هاكي ما تنكليني لا طابل d'harmonie داكي تيفيتي الفيد داكي ديتها ما نداو ساهل au lieu de mettre un bout de bois دواس داكي qu'est-ce qu'on fait au lieu نخمم un bout de bois on incline la table d'harmonie ايوا كنا تسويفي المونش جوار السياكي سي الديرني باراج تسويفي المونش اي الميم نيفو. فوالا كي كنا دوالين بيان سيكي دور هكاكي ما تويل هكاكي تلاقي تروح ضربة
مي داكي سي الديرني باراجني تسويفي لو مونش فوالا ما سويفي دو لو مونش دونك ما تصاص لا طابل دو توش ودي سامير الفيدني دونك استيتيكمون سي بلوز انتيريسون اون بليس لا هوتور دي فيل تي فريمون بارفيت كي زعما ما تجي فريمون لا هوتور دي فيل فوالا دونك يا نوتر ديتاي دارن ما تروح تكولير لي زيكليس ما تكولير لي زيكليس المونش بون بيان سور داكي لي كليس بيسكي انكليني المونش داكي لي كليس كتجمع 90 تاع سيغتان انكلينيزون دونك لا كوبيني لي كليس داكي تنكليس واحد 2 ملم راكني سا ديبون شحال صار لانكلينيزون المونش فما الا سي ان انسترومون يساعد عطاس لا طونسيون vaut mieux تنكليني راطاس لو مونش باسكو يورا بوكو دو طونسيون في لا طابل دارموني ما الا سي اون كات فيل زعما هاد تنكليني داكي بارابور نيفو لا طابل دارموني بارابور نيفو لا طابل دارموني داكي زعما تنكليني واحد 1 سنتيمتر راكني ما الا سي اون كات فيل ما الا سي 5 فيل vaut mieux تنقصر باسكو بلوس تيلين لي فيل تي لا طونسيون لا طابل دارموني ديالي سوا ساكن فوالا داني ان اوتر ديتاي داكي لي كليسا كيما تسكولير ميم لي كليسا كي الا قادر ينكلينيش هاديك زعما كي تروح ويا راه دروا ام داكي لي كليس تروح دروا مي داكي ما تروح لا ميثود داكي لي كليس كيف سي الباراجني الماد المونش كيف تنكليني كاين واحد 2 ملم بون نيسيونس دابا شحال اس نقصر فوالا الى يوم الديتاي دان بارابور او مونش لو مونش دو بريفيرونس تخدم على سيون البو دو بوا عين باسكو ما الا تنكليني لا ساطاس ما الا تخمط افيك لو ميم بو دو بوا ما الا تنكليني طاطاس داكي تنكليني لا طاس il devient faible باسكو لو فيل نيا يروح هكا كي il devient faible ما الا تخمط بلوز او موان دروا كيف راني il devient faible لا طونسيون نيا تيتساوج دونك تا كيما داكاك ديالي دونك il faut éviter la méthode de préférence le manche داكي هادي تخدم en plusieurs pièces كون تفهم هذاك بون سي اون تكنيك يستخدم دي لي غيتار جينيرالمون سي اون ميثود تري كوني على كل حال باغ اكزومبل داكي نسعى لو ميم بو دو بوا فوالا هكاكي نسعى لو ميم بو دو بوا تيزم dans une certaine inclinaison ça dépend شحال تبغى تنكليني ça dépend l'instrument تبغى تخمر شحال يساوي لي فيلي تو فوالا هكاكي ما تسقزمو تقلبو تخدمو l'inclinaison نيت هذاك فوالا كاكي سي بلوز انتيريسون اي سي بلوس سوليد باسكو لو فيل يتابعك كاكي بون لا نويدا ديني داكي il devient faible et tout mais il y a une autre méthode pour le rendre plus solide داكي سير هاد بون au final تشوفها جينيرالمون كاكي تشوف هذا كاكي ابار ستايل مي هاد مع الانسترومون ما كنتفهمها ميو Voilà. Par exemple, dagui خدمة avec la même méthode. Sauf que دي ثقالة il reste un autre ما تسفيني راكني il reste un autre une feuille de bois دagui تاع واحد 2 ملم نا reste un autre دagui pour le solidifier. أين باسكو لا كوبني نخدم دagui en fait دسكاكي لا كوبني قلنا كاكي تجمع لا بارتي هكا ود تاكي مثلا بون سي بيان سور ستا بوليستيتيك باسكو يتغامد parce qu'il travaille sur les donc pour l'esthétique il a une feuille de plaquage il a une feuille soufflée et on peut corriger le fil des soufflés voilà il y a un détail très important il y a dans la flash par rapport au نعوج المانش généralement le manche ما تخمط داكي دروا داكي ما الا تخمط لا طابل دو توشي ثقيله ياك ما تخمط دروا شو سيبروني المونش ديالي كنت باغي تخمط ديالي داكي تنعوج شويه دونك pour corriger ça شو قلقن donc on va anticiper نعوج سي زويره qu'est-ce qu'on fait c'est la cinquième par exemple c'est la cinquième touche c'est la cinquième اتسوض اتطاير اما ثيوض دار طرفاكي اما ثيوض دار داكي ديال كلينيت واحد 2 ملم راكني سياكي هادي انكليني دو هادي تروح هادي تالي يوضر داك يوغا النيفو هادي يروح هاكين دارو فوالا اي نشوف هادي باسكو جينيرالمون الانسترومون يتنعوج هكا هذا ساون
Donc qu'est-ce qu'on fait? On va anticiper un عوجني نسمع لدوك إوا كان ما تصاوب l'instrument diapason ما تصير لي فيل ما تصاوب diapason المونش نيما ديالي كان شويت هاي نقلاش ولكن زعما تخمر un manche plus fin donc esthétiquement il sera plus intéressant donc لانه يخدم المونش الزور donc وقت يخدم دروا يخدم المونش الزور سي non seulement c'est manche لانه ياس الزايد لانه ياس ما تعرض on n'est pas à l'aise donc pour avoir un manche vraiment parfait, donc c'est la cinquième aiguille, on va l'incliner à l'auxerre. Voilà. Ben, mais là où il va en discuter, il n'y a pas de souci. Il peut me discuter en privé, il n'y a pas de souci. Ça dépend de la fin, voilà. Et à la prochaine. Salut.